شر، منی پکار و 50 ایں۔ منی لوگ خرچ 200 ہزار ایں۔ ما چطور بکناں مردماں؟ خرچا کمتر کن، یا بر جاکی و نلوٹی۔ شما حیال ما اشکی نگن چونڈی و ما وروں؟ اشکی وار، اشکی نہ وئی چو خرچ نبی۔ چطور خرچ نبی؟ حساب بکنو؟ حساب کن۔ کیلو آرت 500 تومن۔ ما وروک 12 نفریں۔ روچے سئے ٹیم ورگ لوٹیں۔ کم از کم روچے 10 کیلو آرت لوٹی۔ یہ بیتاں 5000۔ دگہ؟ آرت بے روگنا نبی۔ روگن 6000 ایں۔ ماہے پنچ روگن رو۔ دگہ؟ ڈال کیلوے 1000 تومن ایں۔ شپی روچی مردم و کیلوے ڈال وا۔ و دگہ؟ چی دگہ؟ ہمشاں حساب کن، 210 ہزار باں۔ ماہے منی پکار 50 ہزار ایں۔ آدگہ خرجاں و بے۔ راست گوشی، خرچ و گران انی۔ انا، من دروگ بندوں۔ شما بس راست گوشے۔ پریشان مبی، ہرچی خدا آرتا۔ ما چیا پریشانوں؟ پہ من کہ پاکی چیزان قیمتا گران بکناں۔ منی پکار و 50 ایں۔ او، ایسے تو میں گوش کار کتا، پہ جاکا و پکار تے گیش نبی۔ تو ساری ہبر کنگا، دل پر گوشی تو گنوک ئے۔ او، ہر کس سکی ہبر بکن، گوشاں گنوکیں۔ ما پرچا گنوکوں؟ ہر حقیں ہبرا نگوشاں۔ عجبیں تماشی، ایشی مانا ایشی تو یکے بجا بلے گریوگا مئیلی۔ بے شک، تانا تو نہ، ہچ کسا گریوگا نئیلان۔ گریوگ فائدہ چی ایں؟ تو بکن بلی دنیا گوں تو کندیت۔ نگریویں بابا، نگریویں، نی تو وش ئے؟ او مگری، تو مزن ئے پہ گریوگا، آرت قیمت برز رو تو لگے گریوگا۔ روگن برز رو تو لگے پریاتا۔ باکس برز رو تو لگے پریاتا۔ یہ چہ عادتی؟ او، منی پکار 50 ایں، بلے من نگریووں، کندوں۔ او بس ایں، بس ایں، بس ایں، میں گوش کار کتا تو، بس ایں۔ ٹگل چہ منی دیما۔ ما ترا ہچ نہ کتا۔ من گوشوں ٹگل چہ منی دیما، متی چہ کار۔ متی۔ متی۔ اے بابت مزہ دی ساکتے۔ مرگی با، چیز وا گرانے، انگا اتکا نون جائی کا۔ چیز اے بابت۔ گڑا ہچ نہ گوشی۔ انگا مردم گوشن کس کسی چارگا نہ رو، چو کجا روگ بی؟ یکی چارگا نہ رو، تئی جنندا جنا۔ میا چارگا، زانو کیا ترا کلا کتا؟ زانو تئی چارگا چیز ارزان بی؟ میا، اصلا میا۔ بے بالو شا بل ات سودا نہیں۔ پرچا ات سودا نہیں؟ اگہ سودا بیتی نہ بے بالو نہ جتگا تا۔ چطوری ترا ہوں دوستا شیپاک بجنوں؟ اے خیال منی جنگا تی چیزاں قیمتاں ارزان تر بی۔ شر برے نی ما شمارا مگندو برے۔ یک پری کسا مدن، مت تاوانا کپے، ما تی دوست تی چارگا آتکگیں۔ شما دوستی منی چہ دردا وا؟ ما اشکے دوستیں، بلے سکی وہدا کس کسی دردا نہ وا۔ ما ہم شام ببوں تئی گورا 1000 تومن بلوٹوں تو منا نہ دیئے۔ اے گڑا چہ دوستی؟ واقعی راست گوشی۔ منی زانو کجا ہبر دروگاں؟ منی پکار و 50 ہزار ایں۔ ٹک ٹکار و ترا سار کن، دیم سال میں اشتہ چیز ارزان تر بی۔ اے ہبر من دیر اشکتا، بلے چون ایں؟ شر تو چی چو جیز جائے؟ منا تجربہ ہستیں۔ برے، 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 برے۔ ایک پرنگ کو ظاہر میں برے۔